بیا برے۔ بیا، بیا، پیپرا برے منا شیرا بدیے۔ شرے شرے چوک بدیے، پائیدار۔ بیا، شرے شرے وڑیا شرے قیمتی ار۔ بیا شکو۔ بیا۔ ہاں، تو ہوں لوٹے، پیدا کن۔ رپل شیا بجا، ہر رو ما کاں ہمدا گوکاں پانیگیں۔ ہچ یلو نہ دا گوکاں۔ برو ساعتے ٹگل، ما گوکے دوزاں تر کلان در بی۔ اے ملا اشی رد نہ کپی۔ اے مردم اشی کس رد دات نہ کن۔ بلے مرچی من وادے مشے ردیں یا گوکے براں۔ اے برکت دوز نہ ادا نشتہ۔ اے شوم دلمانگے ملا گوکا بدوزی۔ شر ساٹ، مرچی مرے کہ رکے من یکے براں۔ اے درو و مئیگاں۔ تو چہ کجا؟ بچہ، تو دا سیسی گوڑا کومپ جتا، چی لوٹے؟ شر منا بل، ما سیسی گوڑا کومپ جتا۔ تو چو شاہین پیما ادا ایر دا؟ ہاں، چون دلمانے مرد گوکا بدوزے، ہاں؟ ہاں، ما زاناں، تو اتکے واجہ مرد ردے گا ٹگ۔ واجہ، بلے ما نچکر دزی نہ کناں، دزی شر عادتے نہ، ما مردم ٹگینا چیزانے براں۔ اے روات تو ٹگینا گران چی ثواب ہے؟ بس کن کران ترا کوکار کتا ملا اشکنتے نی۔ ملا نشکن، منا ہفتگی بی من روان کن، شی گوکان سرا۔ او تاتا گندگائے، تاتی جتگی، شپا ہم دا تریپیں وپتا، پاد نہ دا، شان یلو نہ دا، 24 گھنٹہ ہم شان سریں۔ شی سار من وڑے ٹگان گونا نہ کپتا، کئے گوشی پاد نہ، ہنی مش پاد کنو۔ تو چوشیں کارے بکتے سک شر، منا ہفتگی بی من دا ذلیلاں۔ تو برو شے ٹگلین، ما گوکا زیران رواں۔ ما چے چو بکناں؟ تو گوکا برے، ما تئی واسطہ ہچبر یہ وڑے کار نہ کناں۔ اڑے، ما بزگاں، ہفتگی بی ذلیلاں، روان کناں۔ تو ٹگی ئے، برو ٹگی نے کمو، ما زیراں گوکاں رواں۔ ہاں، بلکہ دلمانے سجیں گوکاں ببرے۔ اے نہ، مسیب بگی یا گوکے براں۔ شر ما رو ٹگینانی، بلے آ سوریں گوکا گندگا ہے نا، شیا مباری منینگیں، تو دگری بر شریں۔ شر، شر، اے کمبریں گوکا گندگا ہے نا، ما ہمے کمبرا براں، سور تئیگی مشکل نہیں۔ شر۔ ٹگی نے برو۔ شر، ما پاد کایاں، ما رواں۔ بلے ما رواں، گندے تو منی گوک بو برکت تئی حیران ہے۔ من نہ برو، تو برو۔ جلدی کن برو، دیر مکن۔ شر کی ٹاگ آتک، مرچی من گوکا براں۔ سلام علیکم ناکدل جان۔ وعلیکم سلام، منچو تو جوڑے ڈاڈے؟ شکرے، تو ڈاڈے واجہ؟ شکرے الحمدللہ منچو۔ دگہ تو وش برابرے، تئی طبیعت وشیں؟ شکرے ناکو، شکرے، ماشاءاللہ ناکو، تو انگت جوان قربان۔ ناکو، ما تئی واسطہ انچیں جاگے در گیتکا بہترین ماشاءاللہ، 18 سالی جنکی۔ ماشاءاللہ منچو، چونیں وشیں گپے تو جا، تو دیر پیدا کے نا، برے ترا چاہ و ہاپ کنا۔ برے، برے ناکو، بیا، بیا۔ بیا۔ ناکو، ماشاءاللہ جاگہے نہ، انچیں غریبیں مردم پورا تئی تب ءَ گا۔ تئی تب مردم در گیتکا۔ او، شی دمانا کم بتر رد دا۔ یہ واقعی ٹاگی۔ شر شر مردم رد دا تو۔ بیا دانے منچو، بیا۔ آؤ ناکو ننداں۔ نوں ترا ما شریں سردیں آپے وارے نا، وہ شریں چاہے ترا دے، تو چونے وشیں گپے جا۔ آؤ ما دیر پیدا کن ناکو۔ منچو تو وشیں گپے جا، شریں چونے مردم، چے قوم، چے ذاتاں باریں؟ ناکو، منا تو ناکوش، تو ترا آپے واریں، تو آپے بیار منا بدے۔ آؤ، منچو تو پریشان چے، ما کم کے بے حال بیتا، تو اے گپ جان نا، کم کے منی ہوش شو، شریں، شریں بچکا ہوشاں۔ شیر دل، برو آپے بیار گو منچو۔ شریں ناکو۔ شیر دل ما گوشتا آپا کاری تو۔ آؤ بلے آپا کاری۔ ہاں۔ ناکو چونائی یہ جاگہ نہیں، ما در گیتکا کجام جاگہ؟ بہترین مردماں، ترا ہچ کار ضرورت نہیں۔ سیٹاں ترا اللہ داتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ وا انچیں جاگہ بداں وشیں۔ آو، ترا کار نی، تئی ہبران بروک من وتاں، ما تئی سانگ رشتہ سجے چیزاں وت براں ودا رسیناں۔ من چو گندے تو چوشیں کارے بکنے، و سک شرے۔ ناکو، تئی کارا من کناں۔ بلے۔ بلے شن ملام بازاں۔ چتو؟ 100 سور لوٹاں۔ او، 100 سور لوٹاں، 100 سور کجے منا؟ 100 سور تو وڑے کن، بلے دگہ چیزا ترا کار نی، پدا سور تئی وتیگ با۔ من چو اگاں ما اے درستیں مالاں بہا بکناں، وتیگا 100 سور نہ باں۔ پیکی ء ٹگا بچا بچا۔ آ کمبرا بر، سورا مبر۔ ماشاءاللہ سور باز زورتریں۔ کمبرا چا مرگیں چو چنگیں۔ آئیا ما چون کناں؟ ما سورا براں۔ اے منی گوکاں شریں چونیں؟ شم بار بار یہ چیریں۔ ایشاں پیسرا بہ چونا کتا، مرچی چون کنگا ایں؟ منی حالا دوزات کار۔ ناکو، تو گوکاں بیل، تو منینگا گوشدار۔ شریں من چو ما تئیگا و گوشداراں، پیسرا من رو گوکاں وتیگا چاراں۔ اے مو تو چوکان پیما رو دیتگا، ایشاں بارے چونے۔ تو ناکو کجا روگا؟ شریں تو ہمدا بی، من چارانے چون انت شریں۔ شر ناکو، من کایاں چارانے گوں۔ بیا شریں بیا۔ اے، منی گوک کارے کجے؟ کجے شریں منی گوک دانے کجے؟ تو گانوک ترا چون تئی گوک چے درو بستگاں؟ چتو تو کشے تئی گوک برابرا؟ منی شترے گوک ہمشہ میں سور ادا بستگا، ادا نہ وا۔ ما گو سوریں گوکا مبر، ای شوما میں سوریں گوک بو من زارا۔ واقعی ناکو تئی سوریں گوک وا ادا نہ، بلے یہ انگا دیر نشتا، ہرکسا برتا دنگا نزدیکیں۔ تو برو یہ کرا چاری، مرو یہ کرا چارانی۔ راست گوشے تو منچو۔ شرے تو انگو برو بچارے، من چشکائی چارانے۔ آ، برو، برو۔ برو، برو، جلدی کن۔ شو؟ آ۔ برکت، بلے تو شر نکو من گونا، ما ترا گو سوریں گوکا مبر تو بو۔ خیر، بلے آ تو برتا، مرو اسپیتا برو۔ ما و درستیں جاگہ پٹے، ما وتی گوک نئیت، بارے کجا بی؟ اے، منی کمبرے گوک ہوں گارے وا۔ او، منی اللہ، ای ہمیں دوئیں ٹگ دزتاں، ایشاں منا برباد کو، سہرے ہوں بو، ای کمبرے ہوں برتے، او ایشاں منا برباد کو۔ ما و ہمے دوئینان ترسا ای گوک ہچبر یلو نداتگاں، شپا ما ہمشاں پانیگ بیتگاں، وپتگاں، ای ما ہچ یلو نداتگاں۔ اشاں منا چتو شریں چو، اوہ، اوہ، اشاں منا سک ردا۔ او، ای ٹگا چوشیں ہنر، چوشیں ہنر کہ ای ٹگ کا منا چوشیں رد دیاگ اشیا۔ او، تارکیں۔ او، اے ہمے گلہ نہ منا دیتی راہ تاب کو۔ تو کجا راہ؟ سربندی مونتا۔ یہ طارق جان، توے چے حال ایں؟ جوڑے وشے؟ او واجہ، طارقیں جند انتی، تو منا دی راہ چے تاب کوتی؟ تو پشل نہ؟ اے نہ طارق جان، ما واسترا پشلاں، ما ترا دیت پشل با۔ مہربانی کن واجہ، چالاکی مکن، پشلیا وتی دیم سیاہیں، من تو دوی دیم پہ دیم پیداک تے، تو منا دی تو راہ چے تاب کو۔ اے نہ طارق جان، ما ترا گندے راہ بدل کناں۔ ما آ سائیڈ ما ترتم دکانداری وامداراں، ہمے واسطہ ما یہ سائیڈ آتکاں۔ دگہ چے حال تئی، درد وشے؟ اے واجہ، ما لندن نہ بیتگاں، چہ چالاکی مکن۔ ہاں۔ تو شر من گونا چے دوکا کو آروچی؟ چی دوکا کو ما؟ ہو، تو آروچی من گونا دوکا نکو، ما ترا نگو سوریں گوکا مبر، تو منا رد دا سوریں گوک زور شتے۔ طارق جان، ما شتاں اسپیتیں گوک نیمگا، بلے اسپیتیں گوک منا دوست نبی، ما سوریں گوک دوستے بی، ما ہمے واسطہ، ما تو عادتا مجبور تو زانے شتے۔ گپانی گوش دا، ما تو عادتا چہ مجبوراں۔ وت عادتا دگران گونا بکن، ہما گوک پس زورتریں زورتی شو واجہ۔ تو شر چیا گلہ کنے؟ ترا گوکے رسے، ما ہمائیں ترا دوکا دا نا، ہمائیں واللہ بیکار۔ منی گونا واجہ دوکا کنے، تی حال وانچ بی۔ استادان گونا استادی بے مکن۔ منا بس ایں طارق جان تئی گونا دوکا، من دیپا تئی گونا دوکا نہ کناں۔ بلے وڑے بکن، من چٹ کنگلاں۔ دل نوشی برکت تئی سرا بھروسہ کن۔ یکے چکر انگت را چکاساں، بلے منی گونا دوپری دوکا مکن ترا گوشگاں۔ دوکا نہ کناں۔ بریں، بریں، بریں ترا ٹکانے پیش داراں۔ او، ترا ٹکانہ ءِ واسطے؟ ہاں، من ٹکانہ، بریں ترا ٹکانہ پیش دار، ہاں۔ تو حیران بے۔ ہاں، ہاں۔ ہاں۔ بریں، بریں۔ سک چاریں گوا۔ میں ٹکانہ ہمشی؟ ہو۔ ادا نیک بسر مردگان کاراں تو من زندہ آرتا۔ برکت جان، ادا چہ چونیں جاگے بہترین سکون ہے، نہ کسی رو، نہ کسی کئے۔ پھکیا جناتے کو ٹکانہ، یہ نہیں ٹکانے، ادا مارا جن نہیں گنوک کن۔ برکت جان، چدا چہ شترے ٹکانہ والا نیے۔ ادا ہچ نیے مردم، سنسان ہے۔ بلے طارق جان، ادا من قبرستان سک ترسی نیک بسر۔ قربان ہے، باندا تو بمرے تر کرے تو کار لگا۔ میرے نام مگر کلام میں بھی۔ آؤ تو نہ مرے زانا۔ شرے تو ٹکانہ منا پیش داشت، نی دیما چی کنے؟ برکت جان، ما ترا اے ٹکانہ ہمے ہاترا آورتا دا پیش داشتا، من ترا ہر چیزے دستا کپی، ہر شکاری دستا کپی، من تو کائیں ہمدا بارے کنیں۔ ہاں، چو بگاش۔ گڑا بریں، شکار مکاری پٹے نا۔ آؤ، بریں، بیا۔ بریں۔ برکت جان، من ترا انچیں جاگہے یا برگا، ودا انچیں شکار رسی تو تماشا کنے۔ ہاں، ہاں۔ آؤ، بریں گڑا۔ طارق، ادا چی کنے تو ادا منا آورتا؟ ادا من ترا سرپد کناں تو یا پر سبو کن۔ شرے تو یہ جنگل و گیابان چی کنے ادا؟ برکت جان، یہ راسرے، ادا گلگ گوزی، کاروان گوزی، مسافر کیت رو، ادا من ترا مزنیں شکار دستا کپی۔ تو ہوں گنوک ئے، ادا جستی دست نہ کپی۔ ادا کجیں کاروان، کجیں گلگ دا؟ ما ادا ہچ نہ گنداں بغیر کہ چگردا۔ اگاں برکت منی گونا ہمراہ داری کنے گڑا ہچ مگوش۔ ہما وڑا من گوشاں، ہما وڑا ترا کنگی گیں۔ مدام ترا اشتاپیں۔ تو مدام گپا وت سر کنے۔ نی چی کنے؟ ادا نندے؟ اے نہ، ادا نہ نندیں۔ تو کمو صبر دار، ترا انچو اشتاپیں۔ انی ادا مردمی گوزی صبر کت بچہ گوزاں۔ آئیں برکت، یکے پیداکیں، شرک گانا دپینتی، دو دانہ زردیں گونی آں گوں۔ او، ارے گونی وشیں ہو۔ ہاں طارق، نی چی کنے گڑا؟ تو بیا ترا گپ پیشا۔ شریں؟ ڈیکو ڈنگراں ڈیکو بیا، ڈیکو ڈنگراں ڈیکو بیا۔ مردے دا نشتاں جست کناں، باریں وتی گلگ ءِ حالا گراں۔ السلام علیکم۔ وعلیکم سلام واجہ۔ واجہ تو چونینی ادے نشتگے؟ واجہ ما مسافری آں، ما دا نشتگاں دمی سارت کناں۔ واجہ تو گلگ ملگ نیتا گوزگا؟ واجہ انی من نیتا گوزگا، اگہ چہ منا پیسر گوستا من گوشت نہ کناں۔ این اقبال سرا منا رمبے من نزاناں کجا سر بیتا۔ ہاں، ہاں، واجہ ترے رمبیتا شتگا؟ ہاں واجہ منی ہمراہ منا رمبیتا شتگا۔ شر نہ کتا ترے رمبیتا۔ تو واجہ کجا چہ پیداک ئے، کجا روگا ئے؟ من چہ ایران ءَ پیداک آں، من چیزو گونے من رو پاکستان ءَ بائے کناں۔ ہاں واجہ بزاں ترا چیز گون روئے پاکستان ءَ بائے کنے۔ ما روگاں پاکستان ءَ، گڑا برے من تو دوئیں ہمراہ بیں گپ مپے جنے راہ ہمراہ بیں شتریں برے۔ ما وش ایں برے، من ہمراہ رسے۔ واجہ آرام منا سوار نہ کرے، ما دم برتا۔ انا واجہ باری باز ایں۔ تو مکان باری باز ایں، باری باز ایں، باری گران ایں۔ شومی ارے نہ تو واجہ۔ اے ہاں۔ واجہ تو دم برتا واجہ۔ تو واجہ کجا ہے گئے؟ ما چہ سراوان پیداک آں واجہ۔ سراوان چہ پیداک ہے؟ ہاں۔ ما ہاں چہ دیر پیداک۔ او واجہ تو سراوان چہ پیداک ہے تو۔ ہاں، برے من ہمراہ رمبیتا۔ واجہ مردکے اودا نشتہ۔ ہاں، برے جستی کنے۔ برے بیا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ خیر ہے تو ادا راہ سرا نشتگے؟ اے واجکار پریشانی نشتہ۔ منی جستا مکنے شتریں۔ چیا واجہ، زانا چی بیتا؟ منی انگا تو بل، سر تو کجا گو روگا ئے؟ یہ مرچ سراوان پیداکیں، شیا باراں گونا سامان رو پاکستان بائے کن۔ ہاں، شی سامان گون۔ اچھا، واجہ، من ترا یک گپے گوشاں، یہ راہ مرو شتریں۔ چیا زانا واجہ؟ منا ہوں ارے گونا تے وڑا سامان لڑتگا، من روگا اتاں، راہ پولیس منا گپت، درو برتنتے، من پریات کو، پریات کو نہ داتنتے۔ راہ پولیس بستا؟ او، پولیساں بستا، من بدبات باں، اے سامان ہم ببا۔ تو پریشان مبی، اللہ رحم کن۔ ادا دگہ راہ نی مردم برو چو پولیس ملیساں رد بدا؟ بلے، دگہ راہ ہستیں، بلے منا شومیا جا من اے راہ شتاں۔ واجہ آ راہ تو پرچہ نشتے؟ من نزان ناکو اے راہ بستا، اگاں من بزانتیں من اے راہ نشتگتاں۔ واجہ گڑا مارا ہمے راہ بر نہ، ما یو نزانیں، تو زانے۔ شر گوشے نہ، مارا ہمے راہ بر گوں۔ بلے واجہ ما شمارا براں، بلے شمارا شومی ہری گوں، اے اگاں بسری، مارا پولیس گراں براں۔ واجہ گڑا چون کنے؟ چونے یا و گوستا، ہرچی بکن یہ واجہ بکن۔ واجہ شر دگہ وڑ پیم نیچ۔ یک راہ ہستیں، شما منا ہرا بدیے، ما ہمے راہ رواں، شما برے ادا پولیسا گپ جنے گوں، پولیسا دلگوش کنے، ما کشا ہرا زیران کایاں۔ دیما کورے ہستے، ہما کورا ڈیکورے، شمارا پدا شمارا ہرا دیاں۔ تو واجہ برو پولیساں دلگوش کن، من اے ہمراہ بہ رہیں۔ چتے نے؟ گپان گوش دا، تو برو پولیساں دلگوش کن، تو یہ ہمراہ بہ برو، ودا پولیس بگری منا لاٹ بجن۔ چو نبی تو بیا گوں۔ منا یہ پولیسانی گورا ترسی، منا شناس کارڈوں گون نے۔ یہ واجہ پولیس ایں، یہ شناس کارڈ جست نہ کن۔ ادا من دار رندا گوستگاں، یہ بس بار گراں۔ تو چی گوشے وڑا ہرائی بدیاں؟ نزاناں واجہ وت مستر وتے، تو شگہ دیمی بریں بریں نی گڑا پولیس برانتی، گڑا یہ واجہ بارتی من ترا کور سری دا شتے نہیں؟ او واجہ تو یہ گپا راست گوشے۔ اری بدے رویں ترا بار گوں دوشتا شر نہیں۔ گوشے بدیے من دیانی بزی۔ بدے یہ تو۔ ارے تو رویں پدا کور سرا ودا نہیں، مزنی کورا بیا۔ بشار شما یہ سڑ پولیس بدارے، گپ دارے نا۔ ما سڑ رد کنو۔ کورا بیا چاچا۔ شر، شر۔ کورا متی ہرا کورا۔ ما وت کا تو گار مبی، برو، برو جلدی۔ شر، شر۔ برو۔ برو گڑا شما۔ برے بیا، بیا۔ برو، ما تو دست در کن۔ سلام بگی ترا۔ یہ وقت واجہ نگندی نہ تو کو۔ بیا۔ بیا تو کو کلام بگی۔ بیا تو کلام بگی۔ یہ بے واجہ من نہ تو کو۔ من سامان بزیراں برو سے کلام برادا۔ او سامان زیراں رو شتر گاتے واجہ کہ من جن تو گفٹ با۔ او شہر کرونا۔ ادا ہچ نہیں، آئی گو پولیسا بستا۔ ہو واجہ روڈ وا ہمشے، ادا نہ پولیسا نہ گاڑی آ۔ منی حیال ء گیلڑکا منا رد دا۔ رد دے گا واجہ شتی دیم سیاہ کو، نی چتو کنے؟ من چی زاناں چتو کنے؟ تو بزان۔ شاباش، ہر وتئیگیں، بارتئیگاں، ما چی بزاناں؟ واجہ چو مکن، تو منی ہمراہ ئے، بریں دریگیجیں۔ گڑا ہمے وڑا بوا برے دریگیجیں، تو منی سرا زار گرتگے۔ تو چوکا اے دیر نشتہ انگا۔ تو برو ہما پیسرگی جاگہ بچاری، ما اینگو چہ درکارو چارانی۔ واجہ من رواں چارانے، تو بلے منا مرم بے۔ چار دے، برو، برو۔ نرو پیدارا، ہر آیا زرت شو، نشتہ ہر چار۔ او، ہر ہمدانی بار گاریں۔ او، گلڑانی بار بو، منا پریشانی کو، منی بنمال سجیں بو۔ شیا گو ما ہم دکان ننداں، ما ہمے جاگہ ایڈریس دا، یہ کجیں؟ چونے شے منا رد دا؟ برکت تو کجا روے؟ استادان گونا استادی کنے، شرم بکن۔ تئی دوا من زاناں۔ پدی و ہمشاں، پورا اردکے روگیں گو چوٹیں پاداں۔ بلے کجا شو؟ او، اودا چیا چو لیٹ گران روگیں۔ کم تو شوتا نہ کنے پورا بٹی ہے۔ او شیا منا سک رد دا۔ بلے شوم تو پیسرا من ترا گوشت سرا بھروسہ مکن۔ شی ترا گوکان بارگا رد دا۔ بلے چطوری کنم؟ وڑے کنگ لوٹی۔ تو کجا روئے برکت؟ انی متی دیما ما ترا صبر کن۔ اوش، ہر گران ہے، ہرا کمال ہے۔ او، نوکی سپرے چپلے جنگلا کپتا۔ اتما دا مردمے چیزے واسطہ کپتا ای۔ من چپل بل کوانے سستگی نا۔ ای بلے یک کی وا، یک درد نہ وا۔ سوچی، یک درد نہ وا۔ ما سامان وا گوں بازار رو با یک نوکیں چپل زیروں۔ او، دومی تا اشیں دا کپتا وا۔ او، دومی تا اشیں دا کپتا۔ یکے آودا کپتگا۔ آدا شوم برو، چے چٹو اٹا جنگا، جلدی برو نا۔ راگا تو روے، تو تو نہ روے۔ یہ من ہلا مسافر راہ واسطہ اتما سامان تو کپتگا۔ برکا شوم مبی۔ وشیں چپلاں قیمت شانے 4-5 ہزار کلدار ہیں۔ برو جلدی آ تو آ چن بدی گنتے کہ چنتی۔ او، یہ شار گرانا ما وادام برتا۔ چندا ایر کنا من ہلا شتریں برو چپلا چنا کن۔ آہ، میں دل درات برکت را گہوس بگی۔ اوہ، برکت تو من اکاں گوجے بات، اچکے کنٹگ من پاداں روگیں۔ زی من منصور رد دا، یہ چمپل پاچ گرتاں۔ شر، نوکے چمپلان قربانی من دا، بلے ساما من راستاں، برو زیر چمپلان تو۔ برو، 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 چمپل ازی برو۔ ساما من راستاں۔ او، ظالم چو گرانا، یہ بٹوا زور یک مال مرتو۔ وشیں چپلاں واللہ، منی کوہنیں نا، پادے کناں، ہاں۔ اے نا، ہنی پادے نہ کناں نے۔ بازار رو پادے کناں نے، ہمودا شتریں، نوکیں نا۔ اے، من سامان گوراں۔ او، چپلان واسطہ من سامان برتاں وا۔ کیا برتاں؟ ہاں، یہ ہمیں ٹگے تارکا برتاں۔ ہمشی کاراں۔ یا چپلے وودا چگل داتا، چپلے دے چگل داتا۔ من نی تے اونڈران زاناں واجہ۔ یہ جنگل توکا نوکیں چپل کئے چگل دا؟ یہ واجہ ہمشی کاراں من زاناں۔ اوہو، چوشیں ٹگی، چوشیں ہنر، شیا منا سیل رد دا واللہ۔ او، انچو را ما اتکگاں، اشکیں دستا چون رواں؟ اے پاس موچے، پاسے گران رواں۔ شتریں۔ اشکیں دستا من نرواں، پاسے گران براں گوں۔ یہ رما کجا گوشو؟ یہ پاسے گران، آلی دستا رواں۔ پو، اے ٹگیں تارک ٹکانہ سرا ہوں نیاتکا۔ شیا منا بزگ کتی ایر کو، اللہ۔ یہ باتاورا درہیں بار منی بو۔ کم و بزگ کتی، من انچو را بڈا کتا عذابی دا اتکگاں۔ تارک تو منا رد دا شریں، بلے ترا ہوں من نبخشاں۔ بلے منی دوا ہمشیں، ما مرد گما دوکا کو، آئی ہم من گما دوکا کو۔ بلے ترا کلام بگی تو جوڑی چپلا ہوں رد بکپے۔ وڑے بور منا برا گوں۔ بیا، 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 مطلب بڈا کت نہ کنے۔ چو استرا دری پورے منا برا گوں۔ یہ چونیں نہ سیاں درے کپی داگا۔ او، بلکہ ہم ہر والا ہیں۔ والا بوشتے مارا دم کوئی چو تچا۔ اوہ، والا دلوں درد، یہ چو تچا کم بنا دے دم بکنے۔ اوہ، اوہ۔ تو گوکی جونا تتکو نکنے مزن پدا مارا پولیس دستا گرائینے۔ راجہ جان، انگا تک اشی پاکستان چتر نوارتگاں۔ وڑے تی پاکستان چتر چی میں ایران مضبوط گانتر نہ ہاں۔ استاد، انگا تو نوارتگاں، وری نی تو زانیے۔ شر شما دوئیں مامڑے، بیا دن ننے دمے کنے۔ کوئی دگہ وڑی ہیں، ہمیں ٹھکانہ سرا اتکگاں۔ نی توبہ دزی، نی دگہ رندے پدا جیلا نرواں۔ راست گوشے راجہ تو، تئی ملک سوریں ڈانا مارا کوش۔ ایران جیلا، برے مارا باٹی و دیاں، باٹ سرا کدی مورگی و پرے۔ صحیح گوشے راجہ، شمیگا ما زانت نکناں، منا وا ککڑویں بھائی، ما شت نکناں جیلانی۔ بچارے، نی ما اتکگیں نوکیں بازاریا۔ ادا دزی نکنے۔ بیائے قولے کنے، اگاں من دزی کو، منی دوئیں دستاں برے۔ منی وعدہ ایں، دگہ رندے ما دزی کو، گڑا منی دوئیں پاداں برے۔ وڑے منا ہوں باسی دزی، من رواں گریبی کناں، کارداری کناں، منا قول ایں اگاں ما دزی کو، منی دوئیں ٹیلگاں کشے۔ شریں، شریں۔ نی ما شما شنگ شانگ بیں۔ رونے بازارا وتی واسطہ کار پٹنے۔ وتی وڑا کار پٹے، کار بکنے۔ بلے یک گپے یاد کنے، 6 ماہ بعد ہمے جاگہ ما شما ملنے۔ ما چی کتا، چی نکتا، یکی دومی گوشنے گوں۔ وڑے 6 ماہ سک بازیں۔ اے ششیں ماہ توکا ما ہمیچو پول جم کناں، ہمیچو پول جم کناں، شما دو حیران بے، بلے دزی نہ کناں۔ راست گوشے۔ شرے راجہ بھائی، ما و بھائی روگیا کار پٹگا۔ شرے بیال مبے، 6 ماہ بعد مارا شمارا پدا ہمدا ملگی ایں۔ وڑے شرے۔ شرے راجہ بھائی، بیا گلا ملا ملے نا۔ شرے۔ بیا ایرانی گلا ملا ملے، اڑے بیا، اڑے دورو۔ اڑے وڑے نالوٹی، بیا۔ بیا، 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 بیا۔ اڑے بیا، اڑے۔ شما دزی نہ کنے، اے بیت نہ کن۔ دز اگاں شر بیت نہ، گڑا ما شر بیت دزی نہ کتگا۔ اے نہ۔ اوہ، چو دیر، یہ ٹاگ و نیات وا۔ کجا شو نک بسار۔ من الان بازار رو بائے کن۔ برم بازار پٹاں۔ چو جلدی کن، ما و انتظار دم بوئی، برگرم بنائیں۔ آئی تیار 5 منٹ ہے، پریشان مبی، طارق جان نے۔ اشتا مکا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ اے برگر ہاں؟ آؤ، موٹ برگر ہاں، نہیں دکان۔ نہیں۔ تو کلام۔ او دیم پہ دیم نشتہ سیاہ مار وڑا۔ ہاں، چی؟ بگوش۔ ہاں، تو بانور پہ ہم دیم چیر داتا۔ اڑے سنٹو بازیں مشتا دیما ورا ہمے ہاترا دیم چیر داتا۔ ما شہر زاناں تو دیم تو چیا چیر داتا واجہ؟ تو تو دیم سیاہ کتا قربان۔ چی واسطہ واجہ ما دیم سیاہ کتا؟ بگوش بارے۔ منی بار تو برتگا واجہ۔ منی بار کجا؟ کجا بار واجہ؟ بار و تو برتا۔ شاباش، ما زن نزاناں، بیا کہ دیاں، یہ چپل کیا دور داتگ تاں؟ ہاو، ہاو، اڑے آ روچی آروکی من دنبا کا، من چمپل کپتگاں را، تو چتگاں؟ مہربانی کن واجہ، چپل کپاں گڑا ہر جاگہ کپاں، یکے اودا چگل داتا، یکے ادا چگل داتا، من نزاناں زنا۔ نہ واجہ، تئی مقصد چی انت؟ تو نی منا دوز کنگا؟ ہاو، دوز تو نہ کئیں۔ 6 ماہ تو گار، 6 ماہ تو تر بازار شارٹ تو۔ شر ہے، آ روچی بار تو زور تو شتے تو دل مارتے منا رد بدے، ظالم متی دنبا تاتکا مطلب نہیں، ما زات را ہمیں اوڑا رد دیا۔ ارے اور چی تو بیل، ارے بار نہیں بدے۔ او کہ بار کجے؟ برے برے ڈنڈا گپ جنے دا مردم اشکن شر دے پدا، پدا برے۔ ہاں، کجا رہے؟ ڈنڈا۔ ڈنڈا چی کرے؟ ارے مردم اشکن۔ سنگت، برگر کیسا؟ جتگاں یہ رنگ تو کینسل بھی زارن بدے شریں۔ بڑے دیم چکر کوئی دی زارن نہیں، پریشان مبی۔ ہاں، تو من ڈنڈا کشان، بگوش نی۔ برکت، آ بار بیال بی، آ بار ما وا۔ او ترا شاباش ظالم، تو یہ بار یوکا وا۔ چتو کناں برکت، ما کمو حالاتاں چہ مجبور تئیں بار ما وا۔ او من ترا چیچو جاگہ پٹتا، سئے چار رندا من ٹکانہ سرا شتگاں ترا پٹتا، ترا نیتا۔ من ٹکانہ سرا چی کناں؟ من بار زوشت تربتا، 6 ماہ من مودا بیتگاں، یہ بار چت وارت اتکاں۔ پو ترا رپل بجن، تو 6 ماہ ہمود چتگ وارتگاں؟ ہاں نا برکت، من چت وا ہمودا، بلے خیر آ گپاں بیل۔ ما ودا نہ بیتگاں، تو ہمدا بیتگے، بر تو شکار مکار نہ ایتا نوکی؟ بلے، شکار ما دیتا، بل ترا نہ گوشاں گوں، تو مردم دوکا دے۔ بچا برکت، پیش کپے تو، پیش مکا گڑا۔ ما پیش نہ کپا، بل تو پیش مکپ۔ نہ، ما چی پراڑی نہ کناں مرچی بابا۔ برے گڑا ترا ٹکانہ سر، ٹکانہ پیش نہ۔ برکت جا کجا ٹکانہ سرا؟ ہما تئی ٹکانہ سرا۔ ہاں، منو والا؟ آؤ، بلا اولا لاتی چیز بریں گوں۔ چی بریں؟ برے ترا گوشاں گوں۔ برے۔ برکت، تو وا تپری زرتا، منا ڈنڈای دستا داتا، آورتا ٹکانہ سرا، دا چی کنے؟ واجہ، یہ ٹکانہ منی و تئی نہیں ایوکا، ادا نوکیں لاتے آتکا۔ پو چی گوشے؟ ادا دگہ نوکیں آتکا؟ یہ ادا چی لوٹاں؟ سئے دزاں، آیاں کال کتا 6 ماہ بعد دا ملیں۔ مرچی ششیں ماہ پورواں، آ کائیں دا ملاں۔ گڑا ما اے سئیں دزاں چارگا داتکگیں؟ بلے آیاں کال کتا، ما دزی نہ کنیں۔ ما زاناں دز وتی دزیاں یلو نہ کن، آ دزی کننت تو کایاں ادا ننداں۔ ہاں، چو بگوش، کم ماشتا ٹاگ منا، ترا منا چہ دست سیپے، ہاں؟ ما و تئی ہمراہ کمو ٹگی مگی و بسکان۔ ٹگی ء واجہ تو پیسرا چی ٹگی ئے؟ تو منا نہ بخشے، تو منا رد دا دگراں کلے؟ نہ، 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 نی ما ترا رد نہ دیاں، نی ما ہرچی کنیں، ما تو ہوریں۔ منا واجہ تئی سرا بھروسہ نہ کن، بلے یار یکے چکر ترا چکاساں انگا۔ بیا۔ برکت بیا نا۔ برکت، یکے ہوئے پیداکیں یہ نہ؟ بلے، بلے، ہمشیں۔ یکے ہوئے پیداکیں۔ او یکے شے؟ ہاو، ہمشیں، ہمشیں، برے، ٹپے، برے، برے، برے۔ اڑے ماما شگے؟ اڑے پیاری اڑے۔ اڑے چیاں اڑے گرک مرکاں آرتگاں سجی چیاں اشتو کو بسکٹ مسکٹ گرکاں۔ اڑے بنے دی ابری۔ اوہ، باڈ میں ہوشک بھی۔ اڑے راجہ جان، اے گنیا چے مانے اے؟ چیا لوبیا، ترمائگ، مٹر، کوتی درم۔ اے ترا چی گوں؟ راجہ جان، اشیا گرک پپک گونا۔ وڑے دیم سے، یہ گرک پپو نے منا گونا، یہ بلاندواں، اوتکلواں، صابون نو۔ اے ترا چیاں گونا؟ کزانے آں، اے ہمے چیزاں ہستیں سجیں مردماں گمراہ کناں۔ وڑے بالکہ تر تریوک شیشگاں گونا۔ اڑے زنڈ سرپ، اے آوڑے نے اشیں بچارے چماں پچکاں۔ وڑے گڑا تو ہنچو بگوئے من گوشی آں گونا۔ ہمشاں گڑا اڑے بھائی جان برباد کتا مردم نا۔ پو، یکیا موبائل گوں، یکیا سینٹ صابون گوں، اے شما چتو آرتگاں؟ وڑے راجہ ما وتی راستی نہ کناں۔ گل کاری تو کو، ڈگار کاری تو کو، منی جان کار نہ زیری، من دوزی کو تحت کو۔ راجہ جان، من بھی بھائی کار پائدہ نیستا، ما او موبائل دوزی کو بھائی جان۔ ما زانتا شما نہ دہکان کاری کنے نہ لچکاری، شمے سر پدا ہمی دزی آکا۔ وڑے راجہ تو زانا کجا ٹیکم جتا؟ تو ای گوری چاکو پر کتار۔ اے ہمودا مردم حیرات کنگا تا، ما ہمشش وتی بارگے، شمے واسطہ ہم بارگے آرتگوں۔ وڑے راجہ، پہ حیرات کس ترا گونی پر نکن تو ندا، تو حتما وتی دیم سیاہ کتا اتکگے۔ کلام بگن، شیا و منا زانت۔ راجہ بھائی، دیما چیر مدے، سینے تان کن۔ ما و ہمے کتا، تو ہمے کتا نا۔ شبے؟ وڑے راجہ، ما شما مزنیں کالے کو کہ ما دوزی ہوں نہ کنے، بلے ما شما دوزی ہوں کو، یہ کال مارا نہ دی؟ بلے راست گوشے، اے کال مئے مینا اشک کن، بلے رویں ملا ءِ کرا سوجے گریں۔ راجا بھائی، ملا ملیاں چوڑو کاں، ککڑے گریں، اونا ریچیں، وتے وریں، بس ہلاس نا۔ اڑے مال و پس کشی، گوک کشی، تو ککڑے کشے، پدا وتی ورے؟ ککڑ انچکے نے، حیرات و نبی بھائی جان۔ ککڑ مکڑا ملے، رویں ملائی ءَ جست کنے۔ ما و قول کتو وتی دستاں براں، اللہ پاک و منی دستانی حفاظتا بکن۔ بھائی جان، تئی دستاں منی پاداں۔ وڑے شمے و حیرے، تئی پاداں ہئی دستاں، منی و ٹیلگاں، منی ٹیلگ برواں، ما و بزگ باں۔ بچا کئی دست؟ ما اتکگاں دست رندا۔ بسم اللہ، بسم اللہ۔ پاد کئیگا؟ ما رندے اتکگاں۔ پاد مننگا۔ وڑے قبرستان شو پاد دست رندا اتکگاں۔ ما غلطی کو، وتی ٹھکانہ قبرستان کو۔ ٹیلگ کئیگا؟ وک منی ٹیلگا رندا اتکا۔ راجا، اے و تات کڑی چی کنی نی؟ آئے تپنے تی پادانی گڈگا پیدا کے۔ کجی؟ راجا بھائی جانا کشیر۔ ہاں، تئی لشکر۔ شما وشتے ہمدا۔ دار پاداں۔ کہ مئے ملک ءَ دزی کناں۔ دزی کناں۔ او ٹائٹ سامان جمع تا، موبائل ہے، سامان۔ شیا منا دے۔ شیا ترے بدیاں۔ شیا بروستا ترا نہیں وجہ۔ ما تو اور ہے نہیں۔ اور، اور رندا بارے۔ یہ صابون شمبل۔ شمبل، شمبل رندا بارے کنا۔ آ بھومیا بیار۔ او یہ ظالماں دکاناں کار کتگاں۔ دل پچے مکن، رویں پداں کایاں بریں۔ بچہ زیرے بیا ودا ٹکانے سرا بارے کنے بیا۔ او شہر گران۔